ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته قومي اسيمبلي جي ميمبر سردار محمد بخش خان مهر چيو آهي ته زراعت کاتي جي نااهلي سبب ضلعي گهوٽڪي جي زراعت کاتي کي ڪاپاري ڌڪ لڳو آهي، ايگريڪلچر آفيسر پنهنجي ڪارڪردگي بهتر ڪري آبادگارن کي سهولتون فراهم ڪن. اهڙن خيالن جو اظهار هن سرڪٽ هائوس گهوٽڪي ۾ سارين جي فصل جي روڪٿام جي سلسلي ۾ ڪوٺايل سيمينار کي خطاب ڪندي ڪيو. Seminar ۾ deputy commissioner Ghotki Muhammad Usman Abdullah, assistant commissioner Ghotki Zulfiqar Ali Rind, مختيارڪارن، ڊائريڪٽرن زراعت رسول بخش جوڻيجو، ڊپٽي ڊائريڪٽر شاهنواز شيخ، محمد حسن پٺاڻ، ضلعي صدر P P Mir Babar Khan Lund, Abdul Majeed Lakho, Maulana Ishaq لغاري، احمد خان مهر، مير افتخار خان لنڊ، مير حمزه خان چندراڻي، آبادگار بورڊ جي ميان محمد شريف قريشي سميت وڏي تعداد ۾ آبادگارن شرڪت ڪئي. انهي موقعي تي M N A Sardar Muhammad Bakhsh Khan Mahar خطاب ڪندي چيو آهي ته سنڌ حڪومت پاران درياء جي کاٻي پاسي سارين جي فصل تي پابندي مڙهي ڪالم 144 لاڳو ڪيو ويو آهي ڇو ته کاٻي پاسي سارين جي فصل سان زرعي زمين جو نقصان ٿئي ٿو انهي ڪري مون سميت سموري آبادگارن جو فرض آهي ته هو اجتماعي بهتر خاطر سارين جو فصل پوکڻ کان پاسو ڪن. سيمينار کي خطاب ڪندي ڊپٽي ڪمشنر گهوٽڪي محمد عثمان عبدالله چيو آهي ته ضلعي گهوٽڪي ۾ سارين جي فصل تي پابندي لاڳو ڪرڻ جو مقصد آبادگارن جي زرعي زمين جو تحفظ ڪرڻ آهي ڇو ته سارين جي فصل سان عارضي فائدو ٿيندو آهي پر مستقبل ۾ زرعي زمينون ٻين فصلن لاء ناڪاره بڻجي وينديون آهن. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awamiNewsHD.com.